اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت شت و فرمانی کو کہ یا رسول اللہ، ان اللہ تبارک و تعالی یقول، یا اللہ رسول، اللہ ذوالجلال فرمان کنگا کہ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ نیکی مزنی درجہ و شان شمارا تا ہما وقت نہ رسید تاکہ چہ دوسترین چیزاں اللہ راہ خرچ مکنے۔ یا رسول اللہ، تو زانے، و ان احب اموالی الی بیرحا۔ منی اینکہ اللہ منی اینکہ جائیداد داتا، مال و میراث و ہستی، بلے منی دوسترین مال ہمیشہ بیرحا ہے۔ تو زانے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و انہا صدقہ، یا رسول اللہ، اے اللہ ناما صدقہ ہے۔ للہ ارجو برہا و ذخرہا عند اللہ۔ انہا صدقۃ للہ ارجو برہا و ذخرہا عند اللہ۔ یا رسول اللہ، اے پہ اللہ نام خیرات و من چہ اللہ گنجیں درا اشی قبولیت و ثمرہ لوٹاں۔ دیانے کہ پہ اللہ، چہ اللہ لوٹاں من۔ فضعها یا رسول اللہ حیث اراک اللہ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من تو دات وتی خدایا را، وشت تئی دستائیں، کجا کہ ترا اللہ فرمائی تو ترا اللہ حکم دا، ہمودا اشرا پہل ہے، ہمودا خرچ کر۔ سیدنا انس رضی اللہ عنہ فرمان کن کہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بخ، ذلك مال رابح۔ بخ یعنی واہ، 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 بخ۔ واہ، ابو طلحہ، ذلك مال رابح، اے مزنیں فائدہ دیوکیں مالے۔